تو رو بسیار یاد کردم عشقم. فکر میکردم که زنده هستی ولی نیستی. اگر زنده میبودی تو مرا حتما میافتی. الویدا عشق پاکی من. تو رو تا آخری عمرم دوست می‌دارم و هرگز فراموش نمی‌کنم. کی هستی تو؟ من زینب شنلی. بله تو کی هستی کمیسر مراد؟ چرا با اینجا آمدی؟ چیکار میکنی اینجا؟ من به مکانی اومدم که دخترم کم وفات کرده بود. در این نیمی شب؟ به تو دخل ندارد. اما تو چرا به اینجا آمدی؟ چرا به اینجا آمدم؟ من کمیسر هستم. بخشیش نامت کمیسر مراد هست ها؟ بعد از روی دادن حادثه 2 سال گذشت. دیگر در اینجا چی میابی؟ کمیسر مراد اینجا برای واخوری با قهرمان آمده باشد. این دختر اینجا چیکار میکند؟ زهرا شنلی مرد. دوست داشتش کلتکیل از هم مرد است. دیگر در اینجا چی کار میکنی؟ مخفی از گفتن نمیتوانم. اینقدر مخفی چی بود است کمیسر مراد؟ معلوم شد که انگشترین را تو دزدیده ای. با قهوه هم دارو انداخته بیهوش کردی مرا. بسیار قهرت کرد کمیسر. دیگر فکر نمیکنی که من تو رو دوست میدارم همین خیل نه؟ با اوجه خوبی تو از عاشق بودنم نه، برای انگشترینم اومده بودم. امیدوارم مرا دیگر درست نمیفهمی. انگشترینم را با من بده. بخشیش انگشترین گفتی؟ از که باز این انگشترینی تو شده است؟ این انگشترینی نامزدی دخترم که من زهرا هست. آن اکنون مال امنیت است. بعد از مرگ کیلاس این دلیل بسیار برای ما مهم است. زود آن را با من بده. کالتا کیلاس 2 سال پیش مرده بود. به انگشترین احتیاج نداری. انگشترین را بده گفتم. اگر توانی بگیر. آنها چیکار میکنند؟ یا اینکه دوست داشته یکدیگرند؟ با خوبی گفته ایستادم که آن را با من بده. من هم به خوبی پیشنهادت رو رد میکنم. انگشترین را بده میگویم. انگشترین از تو نیست، از من است. من تو را به خوبی گفتم اما نفهمیدی. کاری با من بده. نمیدیم. با من بده. سرده. سر نمیدیم. بده با من. انگشترین را سرده. انگشترین را بده با من. دستم را رها کن. نمیدیم. سر نمیدیم. رها کن میگویم. سر زینب. نمیدیم. گفتم بده با من انگشترین را. زینب. با من بده. دستم را رها کن. انگشترین را دیده. انگشترین از تو نیست.
انگشترین انگشترینم. ایست زینب. انگشترینم. تو چیکار کردی؟ انگشترین از تو نیست، از زهرا است. انگشترین از زهرا شانلی است. برای یک انگشترین مجبور نیستی که موری زینب. میافتی دیگر بر نمیگردی. چرا آن چیزی که از آنی تونست آن را گرفتن میخواید نمیفهمم. چرا از پسی کلتکی الاس هستی؟ چرا آنها را آرام نمیگذاری؟ کی هستی تو؟ همینقدر گپ زدید کافی است. نهایت با تو توانستیم شناس شویم کمیسر مراد. یک مسئله مهم هست که باید با هم صحبت کنیم. سلاحات را پرتار. به تو گفتم سلاحات را پرتار. هر دوی شما در این مکانی که کیلس و زهرا مردن چی میکابید؟ زینب شانلی و کمیسر مراد شما را چی مجبور کرد که به اینجا بیایید؟ هرچند که کیلس نمرده است همین خیلی نه کمیسر مراد. کلتکی الاس مرد. دخترمکا و دوست داشتنش را تو کشتی. من باشم تو را میکشم. ایست. سرده. ایست. سرده گفتم. پروانه که تو را هم به نزد دختر عمکت میفرسته. میکشم تو را. سرده مراد. معلوم شد که او را بسیار یاد کرده ای. سرده. زینب به عقلی نکنیست. اینجا برای درباره قهرمان با تو صحبت کردن آمدم کمیسر مراد. باوری دارم که همه این بی‌دانستگی هایت را با من میگویی. با ما میایی وگرنه تو را هم مثل کیلس از این بلندی میپرتایم. تمام می آیم. دختر را بکش. به نزد دختر عمکش فرست. ایست. اگر به او ضرر رسد هیچ چیز را نمیگویم. این دختر دوست داشته‌ات است. پس گپ زن. کو بگو قهرمان در کجا است؟ اگر نه دوست داشته‌ات میمیرد. ایست دیوانه. چی کار میکنی؟ در کجا بودن قهرمان را میداند. اگر دروغی دوست داشته‌ات میمیرد. سلاحات را پرتاب وگرنه دوست داشته‌ات را میکشم. برعکس من دوست داشته تو را میکشم. زینب ایست.
تو را میکشم زینب جانلی. مراد میکشم تو رو. میکشم تو رو. خدا لعنت کند. چرخ را کفانده است. چرا نگذاشتی که او رو بکشم؟ باور کن من از تو دیده بیشتر میخوام که او را کشم، ولی او با من زنده لازم است. هیچ کس از من دیده بسیارتر نمیخواهد که او رو بکشد. پراندن را اینقدر خوب از کجا مختی؟ در آلمان آنجا همیشه به میدانی تیرپرانی میرفتم. بهوده به سرت بلا خریدی. این کار را دوست داشتهش این طور نمیماند. تو مگر مرا حمایه نمیکنی؟ دستت باید ببندیم. ایست. این خیل نمی شود. در ماشین قطعی دارو است. رو بیار. خیر کنی بگو از اینجا ما چه خیلی به خونه میرویم؟ از اینجا تاکسی نمیگذرد؟ از اینجا تاکسی پاکسی نمیگذرد. ایست به زوبایل زنگ زنم. جواب نمیدهد. پس چیکار میکنیم؟ تا به راه میرویم. در آنجا یگان ماشین میابیم. بیاید میرویم. سرمم خم میخوره که میگی مورچش زده است. جواب نمیدهد. خدایا انشالله به سرش یگان بلا نآمده است. با مراد هم زنگ زدم. او نیز جواب نداد. وای کمیسان مراد هست کو؟ زینب را دزدیده است؟ عزمی جان چه علاقه دارد؟ آخر لطفا آخر دختر را میخواست مگر ما نمیدادیم؟ این کار درست هست مگر؟ شما از آن کمیسر چی رو انتظارید؟ به این هموی هیچ با من پسند نآمد. اکا من هم میروم. در جدشین کودک. مراد صابر گوش کن. زینب شلی و مراد کمیسر گم شدند. از کامراهای بی خطری شهر ماشین آنها رو پیدا کنید. تمام. شوید گفتم. اگر بچه من ندید عاقبت کارتون بد میشود. نمیدیم فهمیدید نمیدیم. بچم
خانه بیا جانیوچا. هجری من تو رو از دست اونها نجات میدهم. کنی بیا بگیر گرفتن میتوانی. کنی بیا بینم. پروا نکن هجری، تو رو با اونها نمیگذارم هرگز. رحمت من همینجا خوب هستم سایرام. آخر تو با بالای من را بر اومده نگفتی که من رو دوست میداری هجری؟ نمیفهمی تو مگر از این دیگر راهی بازگشت نیست آخر. با بالای منورا بر اومدم که نگفتم تو رو دوست میدارم. خیر پس چی گفته بودی؟ انیخ تو رو دوست میدارم نگفتم. وای در حقیقت این میمون تو رو جادو کرده است، وگرنه تو دروغ نمیگویی آخر. دیوانه چی ها گفته ایستاده ای؟ جوابت رو نگرفتی مگر؟ با قشلاقت برگرد آخر دیگر ما رو عصبی نکن. بچه‌مون میتن ما میرم. گویم و پسرشون رو به زوری داشته ایم. چند بار با تو گویم نمیدیم، گفتم نمیدیم. ما قطعی پدر التماس کمی بی‌صدا باشید. ما خدمتونم. اگر رفتی سود رو ویران کنید همتان رو با محبس میپرتایم. جناب حکیم بچه ما این نامزدیش دزدیدنش حاضی اخی نمیتن. درست است؟ درست است جناب حکیم، انا این دختر دزدید. از تو نپرسیدم میخوای تو رو با محبس پرتایم؟ گوش کنید جناب حکیم، ما هیچ کس رو ندزدیده ایم. جناب هجری اینجا هست، اگر خواهید از خودی بپرسید. هجری پسرم تو رو از نامزدی تویت را بودن مگر؟ بله جناب سودیا ما رو دزدیدن. ها جناب حکیم شنیدین؟ آخه به زبان خودش گفت که دزدیدن، بچه مرا دزدیدن. بتن منش. هجری تو چی کار کرده ایستاده؟ چی خیلی دزدیده ایم؟ سنم دروغگویی گناه است، برای همین راستش رو گفتم. این رو تنها با خون پاک کرده می شود، فهمیدی دختر؟ هجری تو باز پس میگردی. راست میگه. خاموش شوید. گوش کن پسرم هجری، تو میگویی که بزوری تو رو از نامزدیت را بودند؟ نه جناب حکیم، ما رو با خواهش خودم دزدیدن. پسرم سلامت هستی؟ چخیل تو رو با خواهش خودت را بودند؟ یعنی جناب حکیم گفتنی هم که ما رو مجبوری ندزدیدن. چی پت کدیست است؟ اوی سادی این تاثیر جادو های، با فکری ما این تاثیر جادو های. در طول فعالیتم با این خیلی بیمعنیگی وا نخوردم، باز این جوان با خواهش خودش را بوده شده است. خیر اگر این طور باشد با سبب آنکه یگان جنایت صادر نشده است شکایت بیکار کرده شد. هجری چقدر خواهد میتواند در خانه قادر زندگانی کند. آقای سادی یگان کار بکوخی، بچه منای دست مون گرفتن نمیتن مون یگان تا بچه منای گیرم هیچ جا نمیرم. پدر بچه میخل نکو بیا خانه. مادر جان پدر جان خواتیر نشوید، من یک مدت در خانه سنمشون مهمان میشم. هجری جان تو رو با دست این میمون نمیگذارم، آمده تو رو میگیرم، تو رو باشد میپرونم. زیق نشو تو شیری نکم، با تویمون تو رو هم دعوت میکنیم. امی خیلی نیستم. مرافعه به انجام رسید، میتوانید روید. نیهایت رو میگیرم. دختری پیشن نیستی حیونا بی از پشت تو شد انگشترینی دخترم و کم رو به بحر رفتوندم. خورسندی؟ از پشت این بیشرم شده دیگر انگشترین زهرایم را هرگز پیدا نمیکنم. حتی وجدانت ناراحت نمیشود؟ این خیلی چی خیلی نباشد انگشترینی تو نیست، چه روزی شوی؟ زینب آن انگشترین برای تو چرا اینقدر مهم است؟ انگشترینی دخترم کم از کافی نیست؟ کافی نیست زینب. چرا آن انگشترین برای تو اینقدر مهم است؟ جواب بده. بخیرش خانم. گلگوش آقا تمام نترسید، آنها به اینجا نمی آیند. نترسید. چرا ترسم به دست؟ نمی ترسم؟
بله بله نترسیدنتان بسیار معلوم است. نمیترسم البته. زهروی پیشینه مرد. تو اکنون دختری جسور هستی. شد گریختند. میدونستم که نسبت زینب نیتی بد داری. با چشمانم نگاه کرده با من دروغ میگفتی مراد. سردارم ماشین کمیسر مراد در کامرای لایو بحر نمایان شده است. این همون مکان نیست که اژدها زورا و کرتکلس رو کشته بود در لب ساحل. از بالای کوه کرتکلس رو پرتافته بود. بله سردارم. بچه متین ما میرم. مردم انمی آدما بچه مرا جادوگری کردن. بچه مرا با جادو فریب کردن. چی گفته استادای شما؟ قرار حاکم را نشونیدید مگر؟ شکر میکنید اینجا. روید گم شوید. کاش حاکم اینها رو دستگیر میکرد و از اینها جانمون خلاص میشد. کاشکی ای زنکی فکچخت. میدونی چی؟ من بچه‌مه تا داماد نمیکنم. انا ایجا مینویسم. خدا نشان ندهد که گویا ما میخوایم که پسر شما دامادی ما شود. مادر آخر سنم یعنی در خانه هست گفتم مهمان از دخترم. کنی کوشش کن هجری رو دامادت کن بعد من تو رو میپرونم. تو کی رو میپرونه؟ بابای قادر شما آنها رو با من گذارید. من حل میکنم. دستتان رو خونالود نکنید. کنی گم شو از اینجا. گم شو. مور تو برای محافظ گم شو. بچه ما جادو کردن. رنگ میمونواری چه خیلی که میخواهم بازیش میدارونن. مرا سیرمی دیوانه میگوین. من اون جادو رو ویران میکنم. هیچ کس از نامزدی من آدم دزدیده نمیتواند. چی خیلی نامزد آخیر. نامزدی که ها باز ویران شده است. ببین هجری درباره کیست؟ درباره دوست داشته‌اش است. کنی هجری جان بیا میرویم. نمیخوای حجره نوت رو ببینی؟ برای تو یک حجره بهترین آماده کردم. تمام سنم بنفشه تو پدر و مادرم رو بگیر و به خانه روید. من امشب اینجا میمونم. مایلش. اکا تو دیوانه شدی؟ تو در خانه این آدما چیکار میکنی؟ آخر بنفشه من به فرمانی دیلم. کی دیل به فرمانی من است. روید. پدر مادر به شما شب خوش مرا ببخشید. خیلی شیرینم بیا میرویم. هجری من تو رو نجات میدهم. میمونی ترکیه اگر با هجری اگان کار شود همه تون رو میپرونم. آسیا بیا رفتیم. اوی سعدی بچه را نمیگیریم. نمیبینی آخی با خواهشی خودش رفت. چه خیل خواهش نامعقول کرده. خیر روید خوش باشید. ادفشم روید. قادر یعنی روحش رو یابو این بچه رو برگردون وگرنه من با آمد و رفتی آنها طاقت نمیکنم. حالا بچه ها به خونه‌مون آمده است. من نمیدونم. روحش رو یابو فرستان. نمیدونم چی کار کنم. زهره را چقدر میدانستی؟ یعنی بعدی با علمو رفتن یا علمون یک دیگر رو کم میدیدیم. ولی بسیار دوست میداشتمش. دختری خوب بود. به هیچ کس ضررش نمیرسید. خب در بالای کلاس چی میدانی؟ تنها چیزی که میدونم با دخترم کم بسیار عاشق بودند. بله عشق بزرگی داشتند ولی اژدها آنها را جدا کرده است. هر نفر که دو عاشق را جدا میکند جزا میگیرد. اژدها برای همین باید که بمیرد ولی اول باید جزای سخت بیند. برای همین از اژدها نفرت داری؟ چی گفتن میخواهی؟ من روز ناگهان صحبت شما رو شنیده بودم. هنگامی که با کمیسر زوبید صحبت میکردید. در گذشته زنی رو دوست میداشته اما به فکرم او را از دست داده ای. یا اینکه نفری به اون ضرر رسانیده است.
маъзарат мехоҳам, барои ту бисёр мушкил аст. набояд ин мавзӯъро мекушодам. оҳиста оҳиста. ай ист ист кӯмакат мекунам. ист ҳозир. чӣ кор карда истодая? намебинӣ магар кӯмак карда истодам. чӣ кор мекунӣ мегӯям? кӯмак? бубин маро ба чӣ аҳвол гирифтор кардӣ? ёри дед, маро аз дастит бешарм наҷот дед. аз ман дур шав, туро мепаронам. нафаҳмида шуд. бахшиш мепурсам. ёри диҳед, инҷо роҳзан аст. маро наҷот диҳед. ёри диҳед, наҷот диҳед маро. овози зайнаб аст. мурод капат дудкат. бигзор, ман худам мекунам. ана ҳозир инро ҳам айби ман мекунӣ. ҳамин ниятро доштӣ? аҳволамро бубин. ба ту хубӣ ҳам карда намешавад. шайтон мегӯяд ки инро дар ҳамин ҷангал гузошта рав. кош раҳо мекардӣ маро. дар байни ҷангал аз бо ту дида танҳо буданам хубтар аст. номард. маро номард нагӯ. чӣ шуд? қаҳрат кард таҷовузгар? чӣ гуфтӣ ту? таҷовузгари ифлос. зайнаб, фикр карда гап зан. фикр накунам чӣ мешавад? фикр накунам чӣ мешавад? Чӣ кор кани гап медонам ту девона ҳастӣ. зайнаб, дар поям хор халида. чӣ хел аст вақте ки ба поят халад? бисёр хуб аст ҳамин хелдӣ? бисёр месӯзаде. инҷо то субҳ ҳамроҳи ту истодан намехоҳам. ёри диҳед. дод назан. дастатро гир. дод назан. наҷотам диҳед. гургҳо меоянд. дод назан. ай худо наметарсен? зубайд? ҷаноби зубайд? мурод дар пояни зайнаб чӣ кор мекунӣ ту? чӣ мегӯяд? чӣ гуфта истодаия? дастотаи болои духтар бигӣ ки мешканамшон. ту ягон чиз фаҳмидӣ? бача зайнаб аз сар битай. худо наметарсӣ ту? ҳамкор, ту хуб ҳастӣ? зайнаб, кани бо зубайд гап бизан. ту кӯмак хостӣ, дод задӣ. зубайд хато фаҳмидааст. фаҳмон охир. ҷаноби зубайд вай ҳамин кора чӣ ба нисбати ма кадӣ? маро зайнаба дуздидия? чӣ? ман дуздидаам магар? шояд дуздидан мехостӣ, шояд дуздидан намехостӣ, шояд айниқ фикри дуздидан доштӣ. зайнаб, охир ту чӣ гуфта истодаӣ? ҳамкор, маро гӯш кун. як хатогӣ шудааст. ҳозир ҳамаашро ба ту мефаҳмонам. ту чиро мефаҳмонӣ ба ман? бешарм бо хоним зайнабро таҷовуз кардан. ту чӣ гуфта истодаӣ ту? ҳамааш аз пушти ту шуд. ҳама ин аз пушти ту шуд. охир чаро аз пушти ман шудааст? ҳам либосамро пора мекунӣ, ҳам боз ман гунаҳкор будам. чӣ? либосои зайнаба пора кардӣ? бадбахт матр одам фикр мекардам ҳайфи одамгарӣ шавӣ ту. нахоҳ киртаи холум зайнаба пора кин дар таш. ту инсон набудай, одамгарит пас будай. ҳамкор, хато фаҳмидӣ. он чӣ ки фикр мекунӣ ин хел нест. кане зуд ҳамашро ба ӯ фаҳмон. чаро хомӯш истодаӣ? ҷаноби зубайд, мисли фикри кардату нест. ҳамаш аз пушти аждаҳор шуд. чӣ? ин ба аждаҳор чӣ алоқамандӣ дорад? аждаҳори сурх моро куштан мехост. бахшиш моро, кам тассаррусима шудам. ман дидам ки ҳартон дар замин хоб, дилам дур рафт. дига чӣ кор мекардам? ҳайф бар ту. дар вақташ омадед ҷаноби зубайд. вагарна то субҳ бо ин одам якҷо дар ҷангалзор мемондам. ҳаргиз худо нишон надиҳад. хонум зайнаб, то ҷое ки комиссар мурод нақл кард, аждаҳоро бисёр ярадори ҷиддӣ кардаед. вале дӯстдоштаи аждаҳор, он зани бадбахт, аз аждаҳор дида хатарноктар аст. метарсам ки ӯ шуморо пайдо карда аз шумо интиқом мегирад. барои ҳарҷи шумо хавотирам. ба амният меравем. барои шумо якчанд то муҳофиз ҷудо мекунам. парво накунед, сардори гурӯҳ ман мешавам. марҳамат. ҳиҷрӣ ҷон, таҳпуши падарам ба ту шуд ҳамин хел не? шудааст санам. яъне бисёр зебидааст. аммо падара ҷанг намекунада? не, ҷанг намекунад.
ба фикрам ба ту бисёр зебда аст. ҳазор раҳмати калон. ту имрӯз бисёр хаста шудӣ. ман меравам. ту агар хоҳӣ хобӣ кун, истироҳат мекунӣ. мешавад. ҳиҷрӣ, агар хобат наомада бошад, метавонам барои ту шеър гӯям. рост мегӯӣ? аллат мегӯ майдачам, хобут бара ширинчам. санамҷон, алларо ширин хонди, хобам гирифт бешухӣ. ин хел бошад, ман меравам. бира. дар хобат маро бинӣ. ту ҳам дар хобат маро бинӣ зур мешавад. سردارم خواهش میکنم این وظیفه را به من ندهید. پرونده کلاس با عهده توست. محافظت خانم زینب هم. اما کلامی کارم اودش بسیار خوب. بچه ها مسئله تمام. جنابی مدیر، از راستی لازم نیست. من خودم رو محافظت میکنم. خانم زینب، در مقابل من بسیار یک گروه جنایتکاری خطرناکی است. تا وقتی که خطر پسی سر شود کمیسر مراد 24 ساعت محافظ شما میشود. برای شما از همه خوبش همین است. ناگفتنمانم نافهمی نمیخواهم. اطاعت سردارم. باز محافظ هم شدم. خانم زینب، من این وظیفه رو با دل کشاد اجرا میکردم. جناب مدیر باشد وظیفه رو با این بیدل داد. ولی لطفا خاطر نشوید، من در هر قدمتون در نظرتون میشوم. من رو کم نبینید جناب زبید. تشکر برای غمخوریتون. ولی اگر من میدونستم که اژدها در دیسری کمیسر مراد میشود، او رو نمیپروندم. ها، چیزی گفتنی؟ چیز نه. اگر رو مورد همه شما میمورد فهمیدید. با ما خلال نرسونید. لطفاً به بیرون برایید. مرا تنها نگذار عزیزم. کاش با اونجا نمیرفتید خانم زینب. من از کجا میدونستم که اژدها با اونجا میآید؟ خیر فهمیدیم که اژدها کمیسر مراد رو تعقیب کرده است. چه خیلی تصادفی عجیبه. یانگه جون، زینب جون، یا بسم الله. خوبم. چی احوال است آخر؟ آخر با خوبی میپرسیدی مگر با تو نمیدادیم دختر را؟ چرا زینب را دزدیدی؟ این چه شرمندگی؟ گشن مراد، من پدری دو دختر هستم. زینب هم مثل دخترم هست. این شرمندگی را تنها توی پاکیزه میکند. آخر از پشت شما شده با زبانی همه مسخره شدم. یک دقیقه ما رو گوش کن پدر. پدر شما خطا فکر میکنید. اژدها با خانم زینب هجوم کرده است، خواسته است که او را کشد. چی؟
تمام وهمه نکنید، خواطر نشوید. از این پس ما هم روی کمیسر مراد خانم زینب رو محافظت میکنیم. خیر دارید، در صحبت میکنیم. با خانم میداریم. رفتین خدا جواب شفا اینجا دهد. مراد پسرم رحمت شده است. چیزی نیست، بیاید میدرویم. بیاید میرویم. دارید پیش بدر دیونه. زنده میماند. خون زیاد رفته است، باید منتظر شویم. برا زینب شلی تو را پاره میکنم. انتقامت رو گرفتم عشقم. اژدها با اون زخم بسیار عمر نمیبیند. گوش کن مراد، دخترم زینب به تو امانت. نمیخواهم که به یک تاری مویش ضرر رسد. مرا فهمیدی؟ فهمیدم. خب کی هستی تو؟ چرا خواستی که اژدها را کشی؟ چرا تنها با اونجا رفتی؟ چرا انگشترین زهره را آنقدر میخواستی؟ کی هستی ها؟ چرا در رخت خواب زهره میخوابی؟ چرا حاضر به تو نگاه دارم؟ زهره، تو را بسیار یاد کردم عشقم. باید اژدها را من میپراندم. حتی انتقامت را گرفته نتوانستم. عشقم، یک تویم. غمگین مشو، تو ابد از تو میمونم. به تو تکو تنهایم. مرا در آغوشت گیر. مراد تو اینجا چکار میکنی؟ چکار میکنم زبید؟ محافظت دارم. عیب نیست در حجرهش. یکی آن دوست داشته اژدها به حجره داره چی؟ در خانه ما خودم محافظتش میکنه مراد. عشقم. زینب عشقم گفت. کی باشد عشقش؟ نمیدانم. با فکرم در گرمانه قطعی کدام بچه میگشت، همون را میگه. به من دخل ندارد. حیات شخصیش است.
این دختر کی باشده؟ اگر فهمیدن خواهی میگویم زبید. به من نگو، فهمیدی؟ چی گفتن میخوای مراد؟ یا اینکه تو هم میخوای فهمی که خانم زینب کی رو عشقم گفته میخوای؟ آخر به من چی؟ مراد عصبا ما ویران کردی. چرا این را به من میگویی؟ رو به دوست داشته این دختر بگو. آخر در حیرتم. این بچه دختر دوست داشته نداره. این دختر دوست داشته نداره. ما رو فهمیدی مراد؟ دارد. دوست داشتم؟ انا شنیدی؟ مراد زینب دوست داشته نداره. آدم که خواب باشه در خوابش هر خیلی گپا را گپ میزنه. میمیری کتاب بیالوگی را بخونی. زینب از این پس تنها نمیمونه. من اینجا هستم. تو سفسطه گفته ایستاده ای. این دختر دوست داشته دارد. آخر ندارد به عقل؟ دارد. ندارد. دارد. آخر دارد. ندارد. این دختر دوست داشته دارد. آخر ندارد. دارد میگویم. ندارد. دارد. آخر به خدا مراد تو یک آدم بخیلی. به خاطر که دلی من دختر خنک شوه میگه پا گفتی. تو بدبخت نمیخوای خرسندی مرا. تو میخوای که من زیغ باشم مراد. تنها به خاطر آنه که تو زیغ نشوی میگویم. گوش کن، من انیق باوری دارم که این دختر زینب خیسته کو؟ در حجره من چکار میکنید؟ چکار میکنیم؟ بحث کرده ایستاده ایم. یعنی بحث میکنید ها؟ درباره چی بحث دارید؟ وای درباره چی؟ من گفتم که خانم زینب خواب دارد ولی این گفت که نه خواب ندارد. گفتم که داد بیزن خواب نیست. این داد زد که بیدار شدید. معنیک هستید؟ چی هستید شما؟ در حجره من چکار میکنید؟ او دروغ میگه زینب. من تماما گناهگار نیستم. اول تو در اومدی با حجره. بحث رو نه تو سر کردی نه من. بحث رو خانم زینب سر کرد. ها من در خوابم بحث کردم. همین خیل تو چی ها گفته ایستاده ای؟ لطفا اینقدر عصبی نشوید. خوابتون رو ادامه دهید. مرحمت. از کجا مرا دیگر خوب میبرد؟ آخر هر دوی شما چیکار میکنید در حجره من؟ خانم زینب مگر فراموش کردید ما محافظ تو هستیم. حضور وظیفه ما رو به جا آورده ایستاده. زود از حجره بروید. در حال از حجره بروید. زینب ما بیستم. دفع شوید. زبید معلوم است که خانم زینب در خوابش مرا دیده است. چه خیلی ترا دیده است بدبخت. 100% مرا در خوابش دیده است. حالا هم همینجا هستید؟ ها با ما چی خواب دیده است؟ بیا برایم زبید. رفتیم. خواب دیدن گیرد. خانم زینب من در پشی در میستم. یگان چیز در کرسی تخت تخت من در رو میدارم. بسم الله الرحمن الرحیم. برادران عزیزم، نفرانی هست که با وسوسه های شیطان گرفتار شده از هوای نفسشان پیروی میکنند و با کبر و غرور در زمین راه میروند. پول و مال زیاد جمع آوری کرده شرک میورزند و وقتی رسیدن مرگ برای آنها دیگر راه و چاره نجات وجود ندارد. قوت و ثروت جمع آوری کرده خود را بزرگ شماریده روزی محشر میبینند که مال و ملکشان با آنها فایده ای نمی کند. وای بر آنها. از قوم حضرت موسی قارون گفتنی آدم همین خیل گناهکار بود. با وسوسه شیطان گرفتار شده اول عبادت خدا را ترک کرد و به جمع کردن مال دنیا پرداخت. بعداً حسی ثروتمندیش زیاد شد. فقیرها را خوار و حقیر میدید. قارون تماما دیگر آدم شده بود. او همیشه به پند حضرت موسی گوش میداد و چون خدا مال و ملک زیادی به او نصیب کرد آن زمان از حضرت موسی روی گردانید. انسان تکبر شد. او ثروتش می افزود، کبرش زیاد می شد. قارون آنچنان خزینه های کلان داشت که کلیدهای خزینه آن بدبخت را چندین آدم با قوت حتی به زور می کشیدند. یک روز مؤمن های قوم حضرت موسی خواستند که او را هشدار کنند. ای قارون، واهمه نکن. بدان که خدا کبر را دوست نمی دارد. مالهایی که خدا به تو داده است در راه او خیر بکن و در فکر آخرتت باش، اما از دنیا هم نصیبت را فراموش نکن.
чӣ хеле ки худо ба ту эҳсон кардааст, ту ҳам ба инсонҳо хубӣ бикун. сарватмандтарин одами дунё шуданро орзу макун. бешубҳа ки худо золимҳоро дӯст намедорад, ба ӯ гуфтанд. қорун гапи онҳоро гӯш накард ва ба зиёд кардани молмулкаш давом дод. қорун молу мулкаш аз ҷониби худо ҳамчун имтиҳон ба ӯ дода шуда буд, вале ӯ инро қабул намекард. ба он ҳама неъматҳое ки худованд ба ӯ арзонӣ дошта буд, ношукриаш рӯз аз рӯз меафзуд. қорун доим мегуфт ки молу мулкамро ман бо заҳмат ва қуввати худ ҷамъоварӣ намудаам. ва дар сураи зумар ояти 49 ҳам худо дар бораи чунин инсонҳо оят нозил намуд. насиҳати муъминонро ҳеҷ гӯш намекард қорун ва дар ақидаҳои ботили худ мустаҳкам меистод. дунёпарастон ба худ мегуфтанд: кошки мо ҳам мисли қорун моли зиёде дошта бошем. ба моли қорун онҳо ҳасад мебурданд, орзу мекарданд. мегуфтанд ки қорун инсони хушбахте ҳаст. аз қавми ҳазрати мусо онҳое ки имони заиф доштанд, дунё фиребашон карда буд, ҳаваси қорунро мехӯрданд. муъминоне ки аз ҳақиқат огоҳ буданд, ба он ҳасудон мегуфтанд: ҳайф бар шумо бод, имон оварда кори хайр кунед, мукофоти худо болотар аз ҳамаи ин. ва ба он танҳо собирон муяссар мегарданд. мусо алайҳиссалом қорунро насиҳат кард то ба такаббуриаш анҷом диҳад. қорун бошад ношукрӣ карда ба муқобили ҳазрати мусо баромад. ҳам закоташро намедод бадбахт, ҳам қавми ҳазрати мусоро дар гирду атрофи худ ҷамъ оварда ташвиқ медод ки закот надиҳанд. қоруне ки асири нафсаш шуд, ҷуръат карда ба қавми ҳазрати мусо гуфт: аз даъвати мусо рӯй гардонед. дар рӯи замин зулм карда, кибр варзида, аз худ бузургӣ нишон дод қорун. ва рӯзе расид ки худованди таоло ӯро ва қасрашро ба зери замин фурӯ бурд. дигар молу мулкаш аз ӯ азоби худовандро бартараф карда натавонист. ӯ тамоман нобуд шуд ва аз ин дунёи фонӣ дасти холӣ рафт. дирӯз одамҳое ки ҳаваси ӯро мехӯрданд гуфтанд ки худост ки ризқу рӯзӣ медиҳад, ба ҳар ки хоҳад кам, ба ҳар ки хоҳад зиёд. шояд агар худо ба мо лутфу эҳсон намекард, моро ҳам ба зери замин мебурд. баъдан маълум шуд ки пайравони қорун ҳам ислоҳ шуданд. бародарон, охири кори золимон ана ҳамин аст. дасти холӣ омадед ва дасти холӣ меравед. пас ба молу мулки хеш такаббурӣ накунед. аз ҳама оқибати накӯ насиби инсонҳои ботақво аст. аз қиссаи қорун ибрат гиред. молу мулк чун ба шумо дода шуд, инсон буданатонро фаромӯш накунед, кибр наварзед ва фахр накунед. такаббуронро худои таоло ҳаргиз дӯст надошт ва дӯст намедорад. муҳтарам ҷамоат, худо моро аз бандагоне қарор диҳад ки барои ризогии ӯ аз тамоми молу мулки дунё рӯй бигардонем. амин. аз ҷумлаи муъминоне моро қарор бидиҳад ки молу мулки доштаамонро танҳо аз ҷониби худо бидонем ва ҳамеша дар роҳи рост бошем иншааллоҳ. амин. аз худованди меҳрубон хоҳони он ҳастам ки ҳамаи мову шуморо бародарон аз ҳасад ва ҳасудон дур нигаҳ дорад иншааллоҳ. амин. занаҷон, бозамон хӯрок. агар тухми бо ҳасиб пухташуда омода мекардӣ чӣ хел хуб мешуд. мумкин нест қодирҷон, мумкин нест. бояд саломатиамонро аҳамият диҳем. дар асл тухми бо ҳасиб пухташуда фоидаовар аст. яъне агар аз қишлоқ тухми хонагӣ ва аз холаҳои ширфурӯши зарнисор қаймоқ ва маскаи тоза бихаред, ман онҳоро майда карда дар болои сковородка мегузорам. ана ин хел ҷиз карда, бирён карда, тухмҳоро дар болиашон мешканам. зуд рафта аз нонбойхона нони гарм меорам. бисёр болаззат мехӯрем модарҷон. модарҷон? хай хонум чаман. меҳмонро ҳар чизе ки пешаш орӣ мехӯрад ҷаноби муаззин. кане оғоз кунед, вале бисёр нахӯред. баъд аз субҳона тамрин мекунем. яъне машқ мекунем? ҷони манӣ,
модарҷон, меҳмонамон ҳиҷрӣ аз ҳама меҳмони қадрдони мо ҳаст, намихел не? Барои ҳамин мегӯям ӯро бисёр хаста накунем, модарҷон, намихел не? ба фикри ман ҳам то як муддат машро бас кунем хеле хуб мешавад. ай ин хона қонуни худро дорад, ҳама иҷро мекунанд, ҳама. кане оғоз кунед иштиҳоитон. хайрияте дар ҳуҷрам набудааст. муроди ман як дар хобам даромадасте. ту инҷо чӣ кор мекунӣ? намебинӣ чӣ кор мекунам? дандон мешӯям. намехоҳам охир хамираи дандоншӯӣ барои истифода бурдаӣ. боварам намеояд. ту хуб ҳастӣ? сачоқамро ҳам истифода бурдаӣ. инро бина, инро бин. сачоқамро истифода кардаиде. табтар шудааст. бо сачоқи ман рӯятонро пок кардед? چی کنم؟ پاک نمیکردم. لطفاً با سچاقی خودتون پاک کنید. پس نباشه شما هم برای من در اینجا یک سچاق گذارید. معلوم از این بعد یک جای زندگی میکنیم. مایلش. اوف. در اصل با تو اوف. оилаи шумо аз хамираи дандоншӯӣ ва сачоқи генетикӣ истифода мекунанд? охир ҳам сачоқ ва ҳам хамираи дандоншӯиамро истифода бурдаӣ. боз гап мезанӣ беақл. ман то субҳ пушти даратро муҳофизат кардам. ту бошӣ фикри хамираи дандоншӯиятро мекунӣ. берун баро. ҳайф, ба худо ҳайф. дар оилаи шумо гуфта чиро дар назар дошт беақл? нафас гир. нафасатро холӣ кун. нафас гир. хориҷ кун. нафасатро гир. ай куҷо шуд падарат санам? намедонам модар. хайр, нафас гир. ҳиҷрӣ? олё ҳазрат бифармоед. аҷаб дастони тиллоӣ доштаӣ. ман дар ҳаётам ин хел хӯроки бомазаро нахӯрдам. ба худо ки нахӯрдам. дастат дард накунад. худо аз шумо розӣ бошад, маро хурсанд кардед. дар хонатон маскаи қитос ҳолона буд. агар азазгулон фармоиш медодед боз болаззаттар мешуд. ангуштона мегазидед. ҳатман фармоиш дифаҳмидӣ. кане биё то ҳам бишин. нагӯед ки чой наменӯшед. бошад биёр. ҳозир як чой талх дам мекунам барои шумо. боз чиликота нахӯрӣ. ҳалолат бод ба худо. ҳалолат бошад. пагоҳ барои шумо як хӯроки болаззат мепазам. албатта агар шумо иҷозат диҳед. бигиред. кане биё то ҳам бихӯр. модарам ҷанг намекунад? модарат? яъне хуждоман. вақте ки чаман варзиш кунад ба ҳеҷ чиз аҳамият намедиҳад. ту ба роҳат бош. кане биё ҳамроҳ шав. қодир? ин чӣ аҳвол аст? биё занаҷон. магар ба ту нагуфта будам ки дар ин хона тухм бо ҳасӣ пухтан мумкин нест? ман накардам охир. ҳиҷрӣ бетарбия кардааст. ҳиҷрӣ? ман ба назди салам равам. як саламро бинам. ин меҳмони бешармро бубин. омаду ҳама қоидаҳои хонаамонро вайрон кард. гӯш кун қодир, ман ин бачаро танҳо ба хотири якравии саъдӣ ва осия дар ин ҷо тоқат карда истодам, вале акнун бас аст. ин хел накун занакҷон. намебинем агар ин бача чӣ хел тукбирони бомазза мепазад барои мо. чӣ гуфтӣ ту? яъне бачанов ба хонаи мо омадааст. айб нест магар чунин рафтор кардам. ман намедонам. гап зан бо ӯ. ту ҳам либосҳоятро иваз кун. ба наздам биё. зайнаб бахшиш чилаб нахки намефорам. комиссар мурод,
ба фикрам аз ин пас бисёртар бояд зайнабро муҳофизат кунед. агар аждаҳор мура дӯст доштааш зайнабро ором намегузорад. албатта ҳамсари ояндаашро муҳофизат накунад, пас киро муҳофизат мекунад? ҳаме хеле агар барои муҳофизат кунад мурдам ба худо. парво накунед. аз медена мелис шумо парво накунед. ман иҷо ҳастам ку ҳеҷ кас кори карда наметавонад. охир зайнаб чаро ту он аждаҳоро паронди? ман намефаҳмам. мегузошти комиссар мурод мепарон. мурод комиссар мепарон? аждаҳоро ин духтар парондааст. вай бошад комиссарам гуфта воима карда мегардад. як лаҳза, то ин дараҷа не охир. мурод ҳам коре кард. яъне ҳадди ақал гузошта нагурехт. истоду ба ман маслиҳат дод, асабҳоямро ором кард. марҳамат ҷаноб. ба худо сер кардам намехӯрам. не раҳмат. ба шумо диҳам. шикамо пуррай. лутфан. агар дуғову ҷирғотои файзобод бошад камтар биёр, бисёр ба мазза. шумо иштиёетон. як дақиқа. чӣ кор мекунӣ? як дақиқа. ин кулчақандро кай гирифтӣ? ҳамин саҳар фармоиш дода будам. бигзор, боз нахӯрӣ. нарас, сарде, мехӯрам. нахӯр, шояд хатарнок бошад. чӣ хел хатарнок? чиҳо гуфта истодаӣ? нахӯр, шояд заҳрнок бошад. бигзор охир инро хӯрам. як лаҳза хонум Зайнаб, инро ба ман деҳ. ҳиссиёти профессионалӣ ман мегӯяд ки ин кулчақанд заҳролуд аст. барои ҳамин аввал бояд ман бичашам. бадбахт бигӯ гишнам чӣ қаб баҳона кофтаиста ҳақиқат казигара мехӯрӣ? аз барои худо ягон нафар ба ин комиссар кулчақанд диҳад. маълум аст ки кулчақанд мехоҳад. кулчақандамро бидеҳ. не, бояд аввал ман бичашам. агар заҳролуд набошад кулчақандро медиҳам. бо лаззат будааст. бале, какаояш қариб 60% зиёдтар омадааст. девнай. бисёр ҳам бӯи хуш гирифтааст. шири хонагӣ будааст. то ба андозае ки комиссар мурод. комиссар мурод. ба шумо чӣ шуд? комиссар мурод. ба ӯ об диҳ. мурод, илтимос намур. ин кулчақанд заҳролуд будааст. чӣ? заҳролуд будааст? ай, барои мурдан ҳоло ҷавон асте. мелис, ту нахӯрдӣ ҳамин хел не? мурод, писарам ягон чӣ гӯй охир. мурод, илтимос намур. мурод, илтимос намур. ёри диҳед духтарам. мурод, ёри диҳед мурод. мурод.